فرشتو نه پر مان خود مصطفيٰ ڪملي انور جي در سوال ڪندو آهيان. سبحان الله. هن عقيدت و احترام سان ويهي ڪري آقاء رسالت ۾ درود شريف نظرانه پيش ڪندا. الصلوة والسلام. والسلام عليك يا سيدي يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. تمام تعريفون الله رب العزت جي لاء جنهن رب ڪائنات پوري مخلوق کي پنهنجي حڪم سان پيدا فرمايو. بيشمار درود سلام نبي مڪرم رسول محتشم سرور دو جهان صلي الله عليه وسلم جي مٿان جنهن نبي جي صدقي الله رب العزت هن پوري ڪائنات کي پيدا فرمايو. بيشمار احسانات وان تعدوا نعمت الله لا تحصوها اگر اسان انهن کي ڳڻڻ شروع ڪيون انهن جو اسان شمار نه ٿا ڪري سگهون الله رب العزت جي لاء جي رب ڪريم اسان سڀني کي هن پرفتن دور جي اندر بغير ڪنهن دعا تمنا آرزو جستجو جي ڪوشش جي هڪ مسلمان جي گهر ۾ پيدا ڪري ايمان جي لازوال دولت سان مالا مال فرمائي. عزيزان دوستو، عزيزان گرامي، نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جن جو ڪلمو پڙهي ڪري اسان پنهنجو پاڻ کي مسلمان سڏرائيون ٿا. هي رسالت مآب صلي الله عليه واٰله وسلم جي رسالت جي گواهي ڏيڻ گويا هي اسان پنهنجي انهي نبي سان وعدو ڪري رهيا آهيون ڪه اي حبيب صلي الله عليه وسلم هي اسان توهان جي نه صرف رسالت جي گواهي ٿا ڏيون بلڪه اسان توهان سان هي وعدو ڪريون ٿا ته جيڪو به الله جي طرف کان توهان کي حڪم مليو، جيڪو به توهان جي سيني اطهر تي ڪا به شيء نازل ٿي، جيڪو به الله رب العزت توهان جي سيني اطهر تي اسان جي طرف وحي جو نزول فرمايو، يا رسول الله صلي الله عليه وسلم هي صرف توهان جي رسالت جي گواهي نه بلڪه اسان هي عهد ڪريون ٿا ته اسان ان هر شيء تي تمام توهان جي قول فعل تقرير تي ايمان آڻيون ٿا يا رسول الله جيڪو توهان الله جي طرف کان اسان جي طرف پيغام پهچايو ٿا. هڪ مسلمان جي هر ڪلمي گو جي مٿان هي لازم آهي ته جيڪي احڪامات الله تعالي حضور نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي سيني اطهر تي يا حضور جي زبان مبارڪ کان هن امت جي طرف هن امت جي لاء الله رب العزت الله رب العزت پيغام ارشادات فرمايا، هر مسلمان هي گواهي ناهي بلڪ هي وعدو آهي. عزيز دوستو! الله تعالي ارشاد ٿو فرمائي قرآن جي اندر ان العهد ڪان مسئولا بروز محشر الله تعالي ارشاد ٿو فرمائي جنهن جنهن شخص به جنهن سان به جهڙي به طرح سان وعدو ڪيو الله تعالي ارشاد ٿو فرمائي انهي شخص کان انهي جي وعدي جي متعلق ضرور سوال ڪيو ويندو. عزيز دوستو! سوچڻ جو مقام هي آهي ڪه عام شخص هڪ مسلمان اگر ٻئي مسلمان سان وعدو ڪري ڪه تون گهٽي ۾ وڃي ڪري بيهجان ۽ شام جو پنجين بجي اچي ڪري فلان مقام تي اچجان آئون اتي اچي ڪري پهچندس لفظ وعدو استعمال نه ٿو ڪري، مطلقاً هي چئي ٿو ڪه مان شام جو پنجين بجي فلان جڳهه تي توسان ملاقات ڪندس ۽ اهو شخص نه ٿو وڃي، بروز محشر الله رب العزت جنهن شخص سان وعدو ڪيائين، الله تعالي انهي شخص جي سامهون بيهاري ڪري انهي شخص کي سزا و عتاب سان سزا و عتاب جزا ڏيندو الله تعالي انهي کي وعده وفا نه ڪرڻ جي سبب الله تعالي انهي کي سزا عطا فرمائيندو عزيز دوستو عزيز دوستو جنهن نبي جو ڪلمو پڙهي ڪري جنهن نبي جي امتي هجڻ جي لاء نه صرف انسان ذات بلڪه انبياء ڪرام عليهم السلام به هي تمنا ڪئي ڪه يا رب العالمين يا مجيب السائلين جيترو جيڪو عزتن ڪرامتن برڪتن وارو نبي هن آخري دور ۾ موڪليندين يا الله يا رب العالمين اسان کي به اسان کي به هن پياري نبي جو امتي بڻائي ڪري اگر موڪلين ها يا الله هي جيڪو اعزاز نبوت سان اسان کي مشرف فرمايو اٿئي يقيناً هي تنهنجي ڪرم نوازي آهي ليڪن جيڪو اعزاز. حضور جي امتي هجڻ به آهي. هي اعزاز سڀ کان نرالو ۽ بالاتر آهي. سبحان الله. هي اعزاز جيڪو اسان هن امت محمدي کي الله تعالي عطا فرمايو، هي جيڪو شرف بخشيو، بغير ڪنهن دعا، تمنا، آرزو، جستجو، ڪوشش جي الله تعالي هن پرفتن دور جي اندر مسلمان جي گهر ۾ پيدا ڪري جيڪا ايمان جي دولت نصيب فرمائي ته عزيز دوستو! ڪل بروز محشر جيڪي احڪامات قرآن جي صورت ۾، حديث جي صورت ۾، فقه جي صورت ۾ جيڪي اسان تي موصول ٿيا، جيڪي اسان تي پهتا، هي گويا اسان رسالت مآب جي گواهي نه بلڪه اسان پنهنجي انهي نبي سان هي وعدو ڪريون ٿا، هي وچن ڪريون ٿا ته يا رسول الله صلي الله عليه وسلم توهان جي مٿون نازل ٿيل قرآن تي به مڪمل يقين رکون ٿا، انهي جي اندر جيڪي احڪامات آهن انهن تي به اسان پابندي سان عمل ڪنداسين ۽ هن جي اندر جيڪي به نهي آهن، جنھن ڪمن کان منع ڪرڻ جو حڪم ارشاد فرمايو آهي، اسان انهن کي پنهنجو پاڻ کان روڪينداسين. نماز جو حڪم ٿيل آهي، پنج وقت باجماعت نماز پڙهڻ جي ڪوشش ڪنداسين. اسان کي زڪوات جو حڪم آهي، زڪوات ادا ڪنداسين، حج ڪنداسين. المختصر هر اهو ڪم اسان ڪنداسين، جيڪو پوري ڪائنات جي خالق و مالڪ اسان کي حڪم ارشاد فرمايو آهي ته عزيز دوستو! بروز محشر جهڙي مهل هن اسان جو سامنو، اسان جو مهاڏو، هڪ انسان دنيا جي زندگي جي اندر ڪنهن به شخص جي، ڪوئي به شخص اسان جي بيعزتي ڪري، ڪوئي به شخص اسان کي جيڪو آ برا الفاظ چوي، اگرچه سڳو ڀاء ڇو نه هجي، ننڍو ڀاء ڇو نه هجي، اگرچه پنهنجو والد گرامي ڇو نه هجي، دنيا جي چار ماڻهن جي سامهون اگر اسان جو والد صاحب اسان کي اگر ڪاوڙ ۾ ڪجهه الفاظ چئي وجهي، دڙڪو ڏئي وجهي، اسان هن کي هرگز برداشت نه ڪنداسين. اسان هن کي بيعزتي سمجهي ڪري دل جي اندر هي ڳالهه رکي ويهنداسين ته منهنجي والد صاحب منهنجي عزت ڪونه ڪئي. عزيز دوستو! عزيز دوستو! سوچڻ جو مقام آهي. پنهنجي نفس کي هن ڳالهه کي سمجهائڻ جو مقام آهي ته عزيز. دوستو! اسان هن نفس کي ڇو نٿا سمجهايون؟ هن نفس کي هن طرف ڇو نٿا مائل ڪيون؟ جيڪو وعدو، جيڪو وچن اسان پنهنجي نبي سان ڪيو آهي، اسان جيڪو وعدو، وچن جنهن نبي جو ڪلمو پڙهيو آهي، بروز محشر الله رب العزت انهي جي سامهون بيهاري ڪري اسان کي انهي وعدي جي باري ۾، وعدي جي متعلق سوال ڪندو ڪه اي منهنجي حضور صلي الله عليه وسلم جي مٿو ڪلمي پڙهڻ وارو، توهان کي بغير ڪنهن دعا تمنا جي، توهان کي مان جيڪو آخري نبي عطا ڪيو، آخري نبي امتي هجڻ جو اعزاز بخشيو، هن جي توهان جيڪو آهي ته ڪيتري هن سان وعدي وفا ڪئي آهي ته عزيز دوستو، عزيز دوستو، عزيز دوستو، هرگز اهو عمل نه ڪرڻ گهرجي، هرگز انهي شيء کان پنهنجو پاڻ کي بچائڻ گهرجي ڪه بروز محشر هي سرمشاري. ٿو سر جهڪائڻو پوي ۽ انهي محبوب جنهن نبي جي صدقي الله رب العزت اسان جي عيبن کي لڪائي ڪري الله رب العزت اسان جي نه صرف عيبن کي لڪايو عزيز دوستو بلڪه جنهن دنيا جي زندگي جي اندر جيئن الله رب العزت ڪوئي به شخص پنهنجي گناهن کان مخلوق کان نيڪي ڪري گناهه ڪندو آهي ۽ هي دعا تمنا گهرندو رهي آرزو ڪندو رهي يا الله جيئن دنيا جي زندگي ۾ منهنجي عيبن کي پوشيده رکيو اچي، بروز محشر منهنجي عيبن کي پوشيده رکجان ته عزيز دوستو الله تعالي انهي شخصين جي عيبن کي پوشيده رکي ڪري انهي سان جزا سزا عطا فرمائيندو ته عزيز دوستو عزيز دوستو اسان سڀن کي هي جيڪو اسان وعدو وچن رسالت مآب صلي الله عليه وسلم جي رسالت جي گواهي ڏني آهي هن وعدي کي پوري ڪرڻ جي اسان سڀن کي ڪوشش ڪرڻ گهرجي. عزيز دوستو! جيڪا ڪتاب حضور نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي سيني اطهر تي نازل ٿي، انهي ڪتاب جي متعلق الله تعاليٰ قرآن جي پهرين پهرين صفحي تي پهرين پهرين سورت جي اندر الله تعاليٰ ارشاد فرمايو، ذٰلڪ الڪتاب لا ريب فيه، هي دنيا جي اها ڪتاب آهي جنهن ڪتاب جي اندر ذري برابر به شڪ جي گنجائش ناهي. عزيز دوستو! هي ڪتاب. حضور نبي ڪريم صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي سيني اطهر تي رمضان المبارڪ جي پياري دفن جي اندر الله تعالي 27 رمضان المبارڪ ليلة القدر جي رات الله تعالي حضور صاحب رولاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي سيني اطهر تي نازل فرمايو. هي ڪتاب، هي ڪلام ڪي عام دنيا جي شخص جي ناهي، هي ڪتاب انهي رب قدير جو ڪتاب آهي، جنهن پوري ڪائنات کي ڪن جي عمل سان پيدا فرمايو. عزيز گرامي، عزيز دوستو، عزيز دوستو، هن جنهن پرفتن. دور جي اندر اسان زندگي بسر ڪريون ٿا پيا. انهي جي متعلق نبي ڪريم صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا، سيدنا علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کان روايت آهي، غالباً ترمذي شريف جي حديث آهي، حضور صلي الله عليه وسلم ارشاد ٿا فرمائن، انها ستڪون فتنة، ڪي عنقريب مون کان بعد فتنا برپا ٿيندا. سيدنا علي المرتضيٰ شير خدا عرض ڪن ٿا، يا رسول الله صلي الله عليه وسلم جڏهن فتنا ٿيندا ته فتنن جو حل به اسان کي ٻڌايو وڃو، اسان کي ان مهل ان وقت ڇا ڪرڻ گهرجي؟ حضور صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا، جنهن دور جي اندر فتنن جو عروج ٿئي ان وقت توهان جي مٿو لازم آهي ته قرآن جي دامن کي پڪڙڻ توهان جو ڪم آهي، دنيا ۽ آخرت جي اندر نجات ڏيڻ الله رب العزت جو ڪم آهي. سبحان الله. جنهن دور جي اندر هلون ٿا پيا هر شخص گهر کان نڪرڻ جي دير آهي ته بازارون فرقن جون فتنن جون ٻاهر بازارون لڳل آهن. ڪوئي ٻانهن کان پڪڙي ڪري، ڪوئي اهل بيت جي محبت جا درس ڏئي ڪري ايمان کسڻ جي ڪوشش ڪري ٿو، ڪوئي صحابه ڪرام جي محبت جا درس ڏئي ڪري اهل بيت سان بغض رکڻ جي، عداوت رکڻ جي سبق ڏئي ٿو ته ڪوئي ڪنهن حوالي سان، ڪوئي ڪنهن حوالي سان ايمان مسلمانن جي ايمان کي سلب ڪرڻ جي ڪوشش ۾ مگن آهي. عزيز دوستو! عزيز دوستو! ڪو ڪنهن جي برٿ ڊي ڏينهن کي، ڪو ڪنهن جي ڏينهن کي ملهائڻ جي ترغيب ٿو ڏئي، ڪو ڪنهن جي ڏينهن ملهائڻ کي ترغيب ٿو ڏئي. مسلمان اڄ جنهن سوچ، جنهن فڪر جي اندر مگن آهي، انسان جي زندگي جو مقصد الله تعالي قرآن جي اندر ارشاد فرمايو ڪي وما خلقت الجن والانس الا ليعبدون. مان انسان ذات ۽ جن ذات کي صرف ۽ صرف پنهنجي عبادت و بندگي جي لاء پيدا فرمايو. عزيز دوستو! الله تعالي قرآن مجيد فرقان حميد جي اندر ڪنهن به مقام تي ارشاد نه فرمايو ڪي توهان منهنجي مخلوق منجهان حضور صلي الله عليه وسلم جي فلان نسب کي پڪڙي ڪري توهان هن سان محبت ڪرڻ شروع ڪريو ۽ باقي دين جا معاملات، نماز، روزو، حج، زڪوات ۽ ديگر ارڪان اسلام توهان هنن کي پس پشت وجهي ڪري ۽ هي سمجهو ڪه هنن سان محبت ئي جنت ۾ داخلي جو ٽڪيٽ آهي. ڪوئي اهل بيت سان محبت جو دعوو ڪري ۽ الله جي نماز، روزا، حج، ارڪان، زڪوات کي بلڪل پس پشت وجهي ڇڏي. عزيز دوستو! هي ڪاميابي جو رستو ناهي، هي جنت جو رستو ناهي. جنت جو رستو اهو ئي آهي جيڪو الله رب العزت پاڻ جنهن کي جنت جو رستو اختيار ڪرڻ جو فرمايو آهي. عزيز دوستو! حال بلڪ هر هي ڳالهه جي اندر ڪوئي به شڪ و شبه ناهي ڪه اهل بيت سان محبت جهڙي طريقي سان ڪرڻ گهرجي انهي طريقي سان صحابه ڪرام رضوان الله تعالٰي عليهم اجمعين سان به محبت ڪرڻ گهرجي ان جي لاء ڪه هي اهي هستيون آهن جنهن هستين جي سبب اڄ اسان هن پرفتن دور جي اندر الله رب العزت وحده لا شريڪ له جي انهي ڪلام کي سماعت ڪندا آهيون، انهي ڪلام مجيد کي پڙهندا آهيون، انهي قرآن کي کولي ڪري، انهي قرآن کي پنهنجي اکين جو ديدار ڪرائي، انهي قرآن جو پنهنجي اکين کي اسان ديدار ڪرائيندا آهيون، جنهن قرآن جو. هن ڪتاب کي پڙهڻ، هن ڪتاب کي پڙهائڻ عبادت آهي. عزيز دوستو! اگر ڪا ڪتاب آهي، جنهن کي هٿ لائڻ به عبادت، جنهن کي. ڏسڻ به عبادت ۽ جنهن کي پڙهڻ به عبادت. جي زير اثر تي نازل فرمايو. دعا آهي ته الله رب العزت اسان سڀني کي قرآن مجيد فرقان حميد سان بي لوث محبت ڪرڻ جي توفيق عطا فرمائي. بالخصوص جي فتنن جي دور جي اندر اسان هلون ٿا پيا الله تعالي تمام تر فتنات کان بچڻ جي توفيق نصيب عطا فرمائي ۽ بالخصوص جيڪو رستو جيڪو طريقو الله تعالي حضور صلي الله عليه وسلم جي صحابه ڪرام کي رستي اختيار ڪرڻ جي توفيق نصيب عطا فرمائي انهي رستي تي اسان سڀني کي هلڻ جي توفيق نصيب فرمائي ۽ اسان جي لاء جنت جا رستا الله تعالي هموار فرمائي آمين. سرخ ٿي ڪري درود پاڪ جو نذرانو پيش ڪندا.